അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. പ്രിയമുള്ളവരെ, പരിശുദ്ധമായ ദുൽഖഅദ മാസത്തിലാണ് നമുക്ക് ഉള്ളത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്നത്തെ ദിവസം നമുക്ക് ചൊല്ലേണ്ടത് പ്രധാനപ്പെട്ട സ്വലാത്താണ്, ഫാത്തിഹ സ്വലാത്ത്. എല്ലാവരും നല്ല നിയത്തോടെ ഉദ്ദേശങ്ങൾ കരുതി സ്വലാത്തുകളും ദിക്റുകളും ഏറ്റി ചൊല്ലണം. അല്ലാഹു കബൂൽ ചെയ്യട്ടെ. ആമീൻ യാ റബ്ബൽ ആലമീൻ. استغفروا ربكم إنه كان غفارا. استغفر الله العظيم. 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 جددوا إيمانكم ونفروا قلوبكم وزينوا ألسنتكم بقوله لا إله إلا الله. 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 إن شاء الله നമുക്കിനി സ്വലാത്തുൽ ഫാത്തിഹ ചൊല്ലാം. നല്ല നിയത്തോടെ എല്ലാവരും ഏറ്റു ചൊല്ലും. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم.
اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم
وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق
ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وصحابه حق قدره ومقداره العظيم. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد الفاتح لما أغلق والخاتم لما سبق ناصر الحق بالحق والهادي إلى صراطك المستقيم وعلى آله وأصحابه حق قدره ومقداره العظيم. ഇൻഷാഅല്ലാഹ് നമുക്ക് സ്വലാത്ത് സആദ വിജയത്തിന്റെ സ്വലാത്ത് 6 ലക്ഷം വരെ മറ്റു സ്വലാത്തുകൾ ചൊല്ലിയ മഹത്വം ലഭിക്കുന്ന സ്വലാത്താണ്. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله.
اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا محمد عدد ما في علم الله صلاة دائمة بدوام ملك الله. إن شاء الله صلاة الكمال ينوكتلا. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله عدد كمال الله وكما يليق بكماله. إن شاء الله صلاة العالي القدر 10 തവണ ചൊല്ലാം. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي الحبيب العالي القدر العظيم الجاه وعلى آله وصحبه وسلم.
ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് നാരിയത്തു സ്വലാത്തു ചൊല്ലാം. നല്ല ഉദ്ദേശം കരുതി നാരിയത്തു സ്വലാത്ത് 11 തവണ കൂടെ ചൊല്ലും. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم ويستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم
واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. اللهم صل صلاة كاملة وسلم سلاما تاما على سيدنا محمد الذي تنحل به العقد وتنفرج به الكرب وتقضى به الحوائج وتنال به الرغائب وحسن الخواتم واستسقى الغمام بوجهه الكريم وعلى آله وصحبه في كل لمحة ونفس بعدد كل معلوم لك. إن شاء الله മുക്കനി മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോടുള്ള ഹബ്ബ് വർദ്ധിച്ചു കിട്ടാനുള്ള സ്വലാത്താണ് ചൊല്ലാനുള്ളത്. اللهم يا رب سيدنا محمد صلى الله عليه وسلم وآل سيدنا محمد صلى الله عليه وسلم أسألك بحق سيدنا محمد صلى الله عليه وسلم أن تصلي على سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحبب إلينا سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تحببنا إلى سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تخلقنا بأخلاق سيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترزقنا المتابعة لسيدنا محمد صلى الله عليه وسلم وأن ترفع الحجاب بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم وأن تجمع بيننا وبين سيدنا محمد صلى الله عليه وسلم في الأول والآخر والظاهر والباطن والسر والعلانية واليقظة والمنام والحياة والممات في الدنيا والآخرة في لطف وعافية آمين. إن شاء الله تب الصلاة وتم جلال. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. إن شاء الله നമുക്കിനി ഔലിയാക്കന്മാരുടെ ഉന്നത പദവിയാകുന്ന വിലായത്തിന്റെ മർത്തബയിലേക്ക് എത്തിച്ചേരാനുള്ള പ്രാർത്ഥനയാണ്. اللهم اغفر لأمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اصلح أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم فرج عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم ارحم أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم تجاوز عن أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. اللهم اجعلنا من أمة سيدنا محمد صلى الله عليه وسلم. الله സ്വീകരിക്കണം റഹ്മാനേ. ഇൻഷാ അല്ലാഹ് നമുക്ക് ദുആയിലേക്ക് കടക്കാം. അൽഹംദുലില്ലാഹി റബ്ബിൽ ആലമീൻ. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد الرحم الراحم يا الملك الجبار يا الله. നാം ചൊല്ലിയ ദിക്ർ സ്വലാത്തുകളൊക്കെയും നീ കബൂലാക്കണം അല്ലാഹ്. മുത്തുനബി സ്വല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ ഹദ്റത്തിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ മാതാപിതാക്കൾ, അവിടുത്തെ ഭാര്യന്മാർ, അവിടുത്തെ മക്കള്, അവിടുത്തെ പേരമക്കള്, അല്ലാഹ് അവിടുത്തെ ജിദാദീങ്ങൾ, അവിടുത്തെ സ്വഹാബുൽ കിറാം, സർവ്വംബിയാ മുർസലീങ്ങള്, മഹാന്മാർ, മഹത്തുക്കള്, മശായിഖന്മാർ, മുസന്നിഫീങ്ങള്, സർവ്വ മഹാന്മാർ, സർവ്വ മദ്ഹബിന്റെ ഇമാമീങ്ങള്, അല്ലാഹുവേ എല്ലാ ഔലിയാക്കന്മാർ,
അല്ലാഹുവേ എല്ലാ മുഅ്മിനാത്തുകളും പ്രത്യേകിച്ച് നമ്മുടെ ഓരോരുത്തരുടെയും കുടുംബത്തിൽ നിന്ന് മരിച്ചുപോയ എല്ലാ മുഅ്മിനാത്തുകളുടെ ഹദറാത്തുകളിലേക്ക് എത്തിക്കണം അല്ലാഹ്. അവർക്കുള്ള പാരിത്രിക ജീവിതം അല്ലാഹ് നീ സന്തോഷത്തിലും റാഹത്തിലാക്കണം അല്ലാഹ്. ബർസഖിയായ ജീവിതം നീ റാഹത്തിലാക്കണം അല്ലാഹ്. വല്ല അദാബിൽ പെട്ടുപോയിട്ടുണ്ടെങ്കിൽ ഈ ചൊല്ലിയ സ്വലാത്തിന്റെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ അദാബുകൾ നീക്കി സ്വർഗത്തിന്റെ കവാടം തുറന്നു കൊടുക്കണം അല്ലാഹ്. സ്വർഗത്തിന്റെ വിരിപ്പും സ്വർഗത്തിന്റെ ഭക്ഷണവും സ്വർഗത്തിന്റെ വെള്ളവും എല്ലാം കൊടുത്ത് അവരെ നീ സന്തോഷിപ്പിക്കണം അല്ലാഹ്. ഞങ്ങൾക്കും നീ തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ഹിസാബും അദാബും ഇല്ലാതെ ഡയറക്റ്റായി സ്വർഗത്തിലേക്ക് കടക്കുന്ന മുത്തഖീങ്ങളിൽ ഞങ്ങളെ നീ ചേർക്കണം അല്ലാഹ്. ഇനിയുള്ള ജീവിതം നിന്റെ തൃപ്തിക്കായി മാത്രം ജീവിച്ച് നിന്റെ പൊരുത്തത്തിലായി ജീവിച്ച് നിന്റെ പൊരുത്തത്തിലായി മരിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. ശാരീരിക മാനസിക പൈശാചിക പലവിധ രോഗങ്ങളെ കൊണ്ട് പ്രയാസപ്പെടുന്നവരുണ്ട്, നീ ആജിലായ ശമനം നൽകണം അല്ലാഹ്. മാതാപിതാക്കൾ, ഉസ്താദന്മാർ, ഭാര്യ, മക്കളുടെ കുടുംബാദികൾ, ജ്യേഷ്ഠാനുജന്മാർ, ദുആ കൊണ്ട് ഏൽപ്പിച്ചവർ, നമ്മുടെ മജ്ലിസിലുള്ള ഓരോരുത്തരെയും നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. എല്ലാവരുടെയും എല്ലാവിധ ഹലാലായ മുറാദുകൾ നീ ഹാസിലാക്കണം അല്ലാഹ്. എല്ലാവരുടെ പാപങ്ങൾ നീ പുറത്തു തരണം അല്ലാഹ്. എല്ലാ സിഹ്റ കണ്ണേറുകൾ നീ ബാത്തിലാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നമ്മുടെ മനസ്സ് നീ നന്നാക്കണം അല്ലാഹ്. ഹുസ്നുൽ ഖൽഖ് നൽകണം അല്ലാഹ്. സ്വതക്ക കൊടുക്കുന്ന കയ്യാക്കണം അല്ലാഹ്. ധാരാളം ധർമ്മങ്ങൾ ചെയ്യുന്ന ജീവിതമാക്കണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മറ്റുള്ളവന്റെ വിഷമം കണ്ടറിഞ്ഞ് സഹായിക്കാനുള്ള തൗഫീഖ് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നമ്മുടെ ജീവിതം നീ ഏറ്റെടുക്കണം അല്ലാഹ്. മരണം വരേക്കും നല്ല നിലക്ക് ഇബാദത്ത് നിന്നിലേക്ക് കൂടുതലായി ഓരോ നാളുകൾ എടുക്കാനും നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിൽ ധാരാളം സ്വലാത്ത് ചൊല്ലാൻ സാധുക്കളായ പാവികളായ ഞങ്ങൾക്ക് നീ ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. ഖൈറായ നല്ല വീട്, നല്ല വാഹനം നൽകണം അല്ലാഹ്. നല്ല ജോലി നൽകണം അല്ലാഹ്. കടങ്ങളെല്ലാം നീ തീർത്തു തരണം അല്ലാഹ്. സാമ്പത്തികമായ വഴികൾ ഞങ്ങൾക്ക് നീ തുറന്നു തരണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മക്കളില്ലാത്തവർക്ക് മക്കളെ നൽകണം അല്ലാഹ്. ഗർഭിണികൾക്ക് സുഖപ്രസവം നൽകണം അല്ലാഹ്. എല്ലാ ബുദ്ധിമുട്ടുകൾ നീക്കി തരണം അല്ലാഹ്. എല്ലാ പ്രയാസങ്ങൾ നീക്കി തരണം അല്ലാഹ്. എല്ലാവിധ മുസീബത്തുകളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണം അല്ലാഹ്. പെട്ടെന്നുണ്ടാകുന്ന അപകട മരണങ്ങൾ, മോശപ്പെട്ട മരണങ്ങൾ, കീരിമുരിക്കേണ്ട മരണങ്ങൾ, ദുരന്ത മരണങ്ങളെ തൊട്ട് ഞങ്ങളെ നീ കാക്കണം അല്ലാഹ്. നല്ല മരിപ്പ് ഞങ്ങൾക്ക് നീ നൽകണം അല്ലാഹ്. നല്ല സ്ഥലത്ത് വെച്ച്, നല്ല സമയത്ത് വെച്ച്, നല്ലതുമായി ബന്ധപ്പെട്ടിരിക്കുന്ന സമയത്ത് നിന്നിലേക്ക് കൂടുതലായി അടുക്കാൻ നമ്മുടെ മനസ്സ് കുതിക്കുന്ന സമയത്ത് അല്ലാഹുവേ പരിശുദ്ധ കലിമത്തു ഷഹാദ ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ഉറക്കെ വിളിച്ച് നബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പ്രശോഭിതമായ മുഖം കണ്ട് അതും പരിശുദ്ധ മദീനയിൽ വെച്ച് ഞങ്ങൾക്ക് മരിക്കാൻ ഉള്ള ഭാഗ്യം നൽകണം അല്ലാഹ്. ജന്നത്തുൽ ബഖിയയിൽ ഒരിടം ഞങ്ങൾക്ക് നൽകണം അല്ലാഹ്. അല്ലാഹുവേ മരണം വരേക്കും ഇസ്സത്തുള്ള നല്ല ജീവിതം നൽകണം അല്ലാഹ്. ഒരാളുടെ മുന്നിലും കൈനീട്ടി യാചിക്കാതെ, ഒരാളുടെ സമ്പത്തിലും കണ്ടുകൊതിക്കാതെ അല്ലാഹ് നീ ഞങ്ങൾക്ക് നല്ല രൂപത്തിൽ ഹലാലായ വഴിയിലൂടെ സമ്പത്തും നല്ല ജീവിതം തന്നനുഗ്രഹിക്കണം അല്ലാഹ്. റബ്ബനാ ആതിനാ ഫിദ്ദുനിയാ ഹസന വഫിൽ ആഖിറതി ഹസനതൻ വഖിനാ അദാബന്നാർ. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم.